واہ کیا سین ہے، واہ کیا سین ہے، واہ کیا سین ہے، واہ کیا سین ہے۔ شے والا آیا کھڑے بھائی، شے گھن گھنو۔ شے والا آیا کھڑے بھائی، شے گھن گھنو۔ بسکٹ، نمکو، ہر شے ملسی بھائی۔ شے والا آیا کھڑے، شے گھن گھنو۔ بسکٹ، نمکو گھن گھنو۔ چھوہارے گھن گھنو۔ ٻال آ ڳئی، آ ڳئی۔ ہاں، کیا ہووے؟ کیڑھی شے ہووے؟ بسکٹ۔ بسکٹ ہووے، ہک بسکٹ ݙے بھائی۔ چا، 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 منٹ مار، منٹ مار، منٹ مار۔ پلا، پلا، پلا۔ جلدی کر، جلدی کر، جلدی کر۔ بائے بائے، ٹاٹا، گڈ بائے، گیا۔ جی تو دوستو، السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک؟ میں ٹھیک ہاں، امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو۔ میں تہاݙا اپݨا محمد راشد، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل دیسی منڈا۔ دوستو، اے نکا جیڑھا اساں نا کلپ بݨایا ہے، ایں کلپ دے وچ ٻہوں ساری آگاہی مہم ہے پئی، اگر کوئی بندہ سمجھے تے ایندے وچ ٻہوں سارے کم دے ڳالھیں ہن پئے، کیونکہ اڄ کل سارے علاقے وچ اللہ ڄاݨے افواہ ہے یا ریئل طور تے وی اے کڈنیپنگ سین تھیندے پئن، اللہ ڄاݨے کہ کیا پوزیشن ہے پئی۔ تاں اساں اوندے مطابق ہک چھوٹا جیہا ڈرامہ بݨائے، خود ہی اوکوں بݨائے تے خود ہی پروڈیوس کیتے تے سارا کجھ آپ کیتے سے۔ ڈانس ساکوں آندا نہیں، فی الحال ایویں گزارا کرسوں، لیکن سمجھاوݨ لے کیتے اشارہ کافی ہے۔ ٻہوں وݙی چیز ہے، ٻہوں وݙی۔ کیونکہ اے نکے نکے ٻال ہن، ایہو جیہے تاں ٻاہروں آ ویندن تاں ایویں شے دا بہانہ کر کے تے ٻالاں کوں کڈنیپ کر گھندن، ول اڳلے معاملات ٻہوں سارے لمبے چوڑے تھی ویندن۔ تاں اللہ تعالیٰ ہر کہیں کوں ایہو جیہے معاملات کولوں بچاوے۔ انشاءاللہ کوشش کیتی کرو کہ ٻالاں کوں ٻاہروں کلھا نہ بھیڄا کرو، ٻالاں کوں سکول کلھا نہ بھیڄا کرو، ول معاملات خراب تھی ویندن۔ تاں انشاءاللہ امید ہے تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳسی۔ اگر ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کرے۔ شیئر کریسو، ساݙے چینل کوں سبسکرائب کریسو، بیل آئیکن کوں لازمی دبیسو۔ اگر ٻئی کجھ نہ تھی سڳے تاں اوکوں شاپر پا کے جیب پا گھنے۔ ٹھیک ہے، ملدے ہیں ہک نویں ویڈیو دے نال۔ السلام علیکم۔